السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں کہ سارے بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن، خیر و عافیت نال ہوسن۔ جی دوستو، رات کجھ دوستاں فرمائش کیتی ہے کہ یار بھئی، تساں اے ویڈیو بݨیندے وے، اساں بڑے شوق نال ݙیہدے ہیں، تے اس توں ہٹ کے کوئی چیز ہووے۔ تے میں دوستاں کول پچھے بھئی کیڑھی شے ہووے، جیڑھی شے تساں پسند کرو، میں اوہا چیز تہاݙے واسطے میں انشاءاللہ کوشش کریساں کہ میں بݨاواں۔ تاں ہک ݙو دوستاں آکھیا کہ ساکوں کوئی سرائیکی دے وچ جیڑھا نا کوئی قصہ سݨاؤ۔ تاں دوستو، میں کوئی قصہ گو تاں ہاں نہیں، تے بہرحال تہاکوں اڄ ہک بڑا مزیدار جیہاں میں قصہ سݨینداں۔ امید ہے کہ تساں پسند کریسو۔ دوستو، اگر تہاکوں اے پسند آوے نا، تاں میکوں کمنٹ وچ لازمی ݙسائے کہ تہاکوں اگر پسند آئے تاں کوئی ٻیا قصہ ہووے کہ بس اتھائیں بس ہووے۔ میں قصہ گو تاں کوناں، بہرحال اڄ میں تہاکوں ہک بڑا دلچسپ سرائیکی دا قصہ سݨینداں، تے کمنٹ وچ میکوں لازمی ݙسݨا وے۔ ہاں، نہیں تاں ولا اڄ توں بعد قصہ میں کونا سݨیساں۔ تاں دوستو، ہݨ قصہ شروع کریندے ہیں۔ اڳے مسجد دے وچ یا مدرسے دے وچ کتھائیں جیڑھے ٻچے پڑھݨ ویندے ہن نا، تاں استاد آہدا ہوندا ہئی بھئی جیڑھا فجر ویلے جلدی آسی، سویلے آسی، اس کوں چھٹی وی جلدی ملسی، سویلے چھٹی ملسی۔ ہک مسجد ہئی، مدرسہ ہئی، اتھاں ٻچے پڑھݨ ویندے ہن، قرآن مجید دی تعلیم حاصل کرݨ ویندے ہن۔ استاد آکھا بھئی سویرے جیڑھا جلدی آسی، اوکوں جلدی چھٹی ملسی۔ تاں او ہک ٻچہ جیڑھا نا درکھاݨ ہئی، درکھاݨاں دا ٻچہ ہئی۔ او راتی اوندی کتھے نیندر اکھڑی ہے، 2 وڄے، 2:30 وڄے، 1 وڄے، 12 وڄے، بہرحال جیڑھے ویلے نیندر اکھڑی ہے نا، او مسجد والے پاسے روانہ تھی ڳئے، ٹر پئے۔ جیڑھے مسجد دے دروازے تے ڳئے تاں اڳوں دروازہ بند ہے۔ کنڈی اتاں آئی اس دی، ٻچے دا ہتھ نہیں ویندا جو او کنڈی کھولے ہا۔ او جیڑھی مسجد دی سیڑھیاں بݨیاں ہوئیاں ہن نا، او سیڑھی تے ستا ہے تے اوکوں نیندر آ ڳئی۔ نیندر دے وچ ہک خواب ݙیہدا پئے تے خواب دے وچ کھلدا پیا ہے۔ راتیں وقت اڳے بادشاہ راتی گشت کریندے ہن تے ݙیہدے ہن بھئی ساݙے عوام دے کیا حالات ہن۔ ہݨ بادشاہ راتی گشت تے ودا ہے، اس دی بیگم وی نال ہے۔ او جیڑھے مسجد دے اڳوں آئن تاں ٻچہ خواب دے وچ کھلدا پیا ہے۔ اوں بادشاہ دی جیڑھی بیگم ہئی، اس آکھیا جیڑھا ہے بادشاہ کوں، اس ٻچے کوں اٹھاؤ، ایندے کولوں پچھو، اے کیوں کھلدا پیا ہے؟ ایں خواب دے وچ کیڑھی شے ایسی ݙٹھی ہے کہ کھلدا پیا ہے؟ بادشاہ اس کوں آکھیا، ݙیکھ معصوم ٻچہ ہے، تے اے جیڑھا ہے خواب دے وچ پتہ نہیں کھلدا پئے، خواب ݙیہدا پئے، ایکوں ہݨ کئی ڳالھ نہ آکھ، سویرے ایکوں سݙ کے پچھ گھنسوں۔ اس آکھیا، ٹھیک ہے۔ او لڳے ڳئے۔ بادشاہ اپݨے ہک سپاہی کوں اتھاں کھڑائے چا بھئی جیڑھے ویلے سویرے ٻچہ اٹھیچے نا، اس کوں گھن کے میݙے کول دربار وچ آویں۔ ٹھیک ہے جی۔ بادشاہ لڳا ڳئے، جیڑھے ٻچے دی نیندر اکھڑی ہے تاں سپاہی اس کوں آکھیا، آ کاکا ݙیکھݨ۔ اوں آکھیا، کتھاں؟ اس آکھیا، بادشاہ دی بیگم سݙیندی پئی ہے تے ڄل۔ چھوٹا ٻچہ ہئی، لڳا ڳئے۔ بادشاہ دی بیگم اس کوں اپݨے نال ٻلہائے، بڑے پیار نال، آرام نال۔ اوکوں آکھیا، ٻچہ، تیکوں ڳالھ پچھاں؟ اس آکھیا، پچھو۔ اس آکھیا، اے ݙس، رات توں مسجد دے اڳوں کیوں ستا پئیں؟ اوں ݙسیا بھئی اس وجہ کوں۔ اس آکھیا، رات میں بیٹا کوئی خواب وی ݙٹھا ہے؟ اس آکھیا، جیا۔ اوں آکھیا، توں خواب وچ کھلدا پیا ہیں، میکوں او خواب ݙسا۔ ٻچے بڑے غور نال ملکہ در ݙٹھے۔ اوکوں آکھیا، ملکہ، جہان دی امان پاوݨ تاں عرض کراں۔ اس آکھیا، ݙس۔ اوں آکھیا، کھل ہئی کھلیچ ڳئی، وقت ہئی گزر ڳیا۔ ول وقت آسی، ول کھل کھلساں، وت تہاکوں ݙسیساں بھئی میں کیوں کھلدا پیاں۔ اوں ہر حربہ استعمال کیتا بھئی ٻچہ میکوں خواب ݙسے چا۔ لیکن ٻچے دی ایہا ڳالھ ہئی، کھل ہئی کھلیچ ڳئی، وقت ہئی گزر ڳیا، ول وقت آسی، ول کھل کھلساں، وت تہاکوں ݙسیساں۔ ملکہ کوں بڑا غصہ آیا، اس ٻچے کوں جیل ہی سٹوا ݙتا۔ اس آکھیا، جب تک توں میکوں خواب نہ ݙسیسیں، تیکوں میں اس قید اچوں رہائی کونا ݙیساں۔ ٻچہ جیل اچ لڳا ڳیا، معصوم ٻچہ ہئی۔ والدین شودے روندے پٹیندے رہ ڳئے۔ شہزادی دی او ہکا ڳالھ ہئی۔ اوندے والدین ٻچے کوں آکھیا، ݙس چا۔ اس آکھیا، نہیں ݙسݨا، جے وقت ہی نہیں آیا، کیویں ݙساں؟ ایویں کریندے کریندے کجھ عرصہ گزر ڳیا، ٻچہ ہی کجھ تھوڑا وݙا تھی آیا۔ وت اڳلے دور دے جیڑھے بادشاہ ہوندے ہن نا، اے ہک ٻئے کول سوال پچھدے ہن۔ اگر کوئی جواب نہ ݙیوے تاں وت آہدن تیݙے تے اساں حملہ کریسوں۔ ہک نال آلے بادشاہ، اس بادشاہ کول ݙو گھوڑیاں بھیجیاں۔ اس بادشاہ کوں آکھیا، بھئی، اے ݙو گھوڑیاں ہن، انہاں دے وچوں میکوں ݙسو ماء کیڑھی ہے تے دھی کیڑھی ہے؟ اگر تیں بھئی ایں سوال دا جواب نہ ݙتا تاں اساں تیݙے تے ملک تے حملہ کر ݙیسوں۔ ہݨ گھوڑیاں ہکو جیݙیاں، ہکے رنگ دیاں، ہکا چال ڈھال، کوئی سمجھ نہ لڳے بھئی انہاں چوں ماء کیڑھی ہے تے دھی کیڑھی ہے۔ کئی بندے آئے، اندازہ لیندے رہے، کہیں کول صحیح اندازہ نہ لڳے۔ آخری ݙیہاڑ آوݨ آلی ہئی تے بادشاہ آکھے اتنا حملہ تھیسی، سارا ملک پریشان ہئی تے سوگ دی حالت دے وچ ہئی۔ کالے کپڑے جیل دے وچ پاتی ودے ہن عملے آلے، بھئی کے سوگ منیندے پئے ہن۔ اوں ٻچے پچھے، کے ڳالھ ہے، اڄ کیوں پریشان ہیوے تے سارے کالے کپڑے پائی ودے وے، کیڑھی شے دا سوگ ہے؟ انہاں آکھا، بھئی مسئلہ اے ہے بھئی فلاں بادشاہ ݙو گھوڑیاں بھیجین، سمجھ نہیں پئی آندی بھئی انہاں چوں ماء کیڑھی ہے تے دھی کیڑھی ہے۔ پرسوں اساں ایندا جواب ݙیوݨا ہے۔ اوں آکھیا، اے کوئی ڳالھ ہی ہے، میں ݙینا ایندا جواب۔ ونڄو بادشاہ کوں ݙسو۔ بادشاہ کوں انہاں ݙس ݙتا بھئی فلاں جیڑھا ٻچہ تساں بند کیتا ہے نا، او ایں سوال دا جواب ݙیوݨا چاہندا ہے۔ تے تساں آکھو تاں ٻچے کوں گھن آؤں۔ اس آکھیا، گھن آؤ۔ ٻچہ آ ڳیا، ہاں بھائی ٻچہ، توں ایں سوال دا جواب ݙیسیں؟ اس آکھیا، جی بالکل ݙیساں۔ اوں آکھیا، ݙس۔ اس آکھیا، کل دی ݙیہاڑ جیڑھا انہاں کوں دبا کے گھا کھواؤ، جیڑھی خوراک انہاں دی ہے انہاں کوں ݙیو، پاݨی انہاں کوں نہ پلاؤ۔ تے پرسوں جیڑھا ہے جواب ݙیوݨا ہے نا، تے پرسوں میں جواب ݙیساں۔ فلاں میدان دے وچ گھوڑیاں گھن کے آوائے، تے ساری مخلوق ہوسی، سارے شہر دے سامݨے میں جواب ݙیساں۔ انہاں آکھیا، ٹھیک ہے۔ ݙوجھی ݙیہاڑے انہاں گھوڑیاں کوں خوراک وغیرہ صحیح کر کے کھوائی، پاݨی نہ پلایا۔ اس توں اڳلی ݙیہاڑ، جیڑھی ݙیہاڑ جواب ݙیوݨا ہئی، اس ݙیہاڑ سارے شہر دے بندے میدان دے وچ جمع ہن۔ جیڑھے گھوڑیاں گھن کے آئے ہن بادشاہ دیاں، او بندے وی اتھائیں ہن سارے۔ تاں اوندے کول پچھونے، ہاں بھائی، ہݨ ݙس۔ اوں آکھیا، گھوڑیاں گھن آؤ۔ گھوڑیاں آ ڳئین۔ اس آکھیا، ہک بالٹی جیڑھا نا پاݨی دی ہݨ بھر کے آن ݙیو۔ بالٹی پاݨی دی آ ڳئی۔ اس بالٹی پاݨی دی سامݨے رکھی ہے کہ ہݨ ݙوہاں گھوڑیاں کوں چھوڑ ݙیو۔ انہاں جیڑھے گھوڑیاں کوں چھوڑیا، گھوڑیاں بڑی سپیڈ اچ آئیاں پاݨی دے اتے۔ ہک گھوڑی ایویں بالٹی اچ پاݨی اچ منہ ماریا، پچھوں ٻئی گھوڑی آئی ہے نا، او پہلی گھوڑی ہک گھٹ بھریا، او پچھاں ہٹ ڳئی ہے تے ݙوجھی گھوڑی پاݨی پیوݨ لڳ ڳئی، جیڑھی بعد اچ آئی ہے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، جیڑھی پہلی گھوڑی آئی ہے نا، اوں ہک گھٹ پیتے، پچھوں ٻئی گھوڑی کوں پاݨی پیوݨ ݙتس۔ جیڑھی پہلے پیتے اے ماء ہے، جیڑھی ہݨ پچھے آئی ہے نا، اے دھی ہے۔ کیونکہ اولاد پیاری ہوندی ہے۔ اوں جیڑھے اولاد کوں ݙٹھا تاں اس آکھیا، توں پاݨی پی گھن، میں بعد اچ پیساں۔ تاں بادشاہ سلامت، اے ماء ہے تے اے دھی ہے۔ تاڑیاں مارݨ لڳ ڳئے سارے، جیڑھے گھوڑیاں گھن کے آئن، انہاں آکھیا، بالکل صحیح جواب ہے، اے واقعی اے ماء ہے تے اے دھی ہے۔ سوال ٻجھے ڳئے۔ وت جیں بادشاہ سوال کیتے ہن، وت اوں اے آکھا بھئی جیڑھا بندہ ایں سوال کوں ٻجھسی نا، اوکوں میں اپݨی بیٹی دا رشتہ وی ݙیساں، ادھ بادشاہی وی ݙیساں۔ سوال ٻجھا ڳیا، گھوڑیاں واپس ول ڳئیاں۔ جیڑھے گھوڑیاں واپس تھئین، اس بادشاہ آکھیا، ہاں بھئی تساں برات گھن آؤ، او بندہ وی گھن آؤ، تے میں جیڑھا ہے اس کوں، جیڑھا انعام میں آکھو ہے اس کوں میں ݙیساں۔ شادی دی تیاری تھیوݨ لڳ ڳئی۔ جیڑھلے برات اتھاں پہنچی ہے نا، تاں او جیڑھی شہزادی شادی کرݨی ہئی نا، اوں آکھیا بھئی میں ست ماڑ تے کھڑوساں، میں اپݨے گھر والے کوں، دولہے کوں ݙیکھساں کے جیہاں ہے۔ اوں ایکوں بڑے غور نال ݙٹھا دولہے کوں، بھئی اے میݙا دولہا ہے۔ جیڑھلے دربار دے وچ پہنچ ڳئے تاں بادشاہ جیڑھا نا پچھے، ہاں بھائی، کیڑھے بندے اے سوال ٻجھے؟ تاں انہاں اس ٻچے کوں اڳاں کیتے بھئی اے بندہ ہے، اے جوان ہے جئیں اے سوال ٻجھے۔ اس آکھیا، ٹھیک تھی ڳیا۔ اوں آکھیا، واقعی تئیں ٻجھے؟ اس آکھیا، جی ہا۔ اوں آکھیا، ہݨ کوئی ٻیا سوال میں کراں، توں ٻجھ گھنسیں؟ اوں آکھیا، جی ہا، انشاءاللہ ضرور ٻجھ گھنساں۔ انہاں آکھیا، ٹھیک ہے، اساں جیڑھا نا ہک ٻیا سوال ہے، اگر تیں جواب ݙتا ہے تاں پتہ لڳ ویسی، جو غلط بندہ ہے تاں ہی پتہ لڳ ویسی۔ او فوراً ݙو پیالاں دے وچ ݙودھ گھن کے آئن۔ او رکھن چا۔ انہاں آکھیا بھئی ایندے وچ ہک ݙودھ جیڑھا ہے نا، او ٻلی دا ہے، ہک ݙودھ کتی دا ہے۔ ہݨ توں اے ݙس ساکوں ایندے وچ کتی دا کھیر کیڑھا ہے تے ٻلی دا کھیر کیڑھا ہے؟ اس آکھیا، جی مسئلہ ہی کونی، تساں ہک ٻلی دا ٻچہ گھن آؤ تے ہک کتی دا ٻچہ گھن آؤ۔ ݙو ٻچے آ ڳئے۔ اس چھوڑن، کتی والا ٻچہ ٻلی والے کھیر تے لڳا ڳئے تے ٻلی والا کتی دے کھیر تے لڳا ڳئے۔ انہاں ہک ہک جو منہ ماریا چھنڈ کے ولا، او ان تے ول ڳئے، ان تے ول ڳئے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، اے ہݨ اپݨا ٻلی دا ٻچہ ٻلی دا کھیر پیندا کھڑا ہے تے جیڑھا کتی دا ٻچہ ہے، او کتی دا کھیر پیندا کھڑا ہے۔ انہاں آکھیا، بالکل تیݙا جواب صحیح ہے، ایگزیکٹ جواب ہے تیݙا۔ شادی تھی ڳئی، دلہن پہنچ ڳئی۔ اتھاں وت او پہلے بادشاہ دی جیڑھی ملکہ ہئی نا، جیں اوندے کولوں پچھا ہئی خواب ݙس، اوں کوں سݙ گھدا۔ اوں آکھیا، اڄ تاں توں ادھ بادشاہی دا مالک بݨا کھڑا ہیں، تیری شادی تھی ڳئی، ہک بادشاہ دا داماد بݨ ڳئے۔ اڄ تاں ݙس چا بھائی، خواب وچ تاں کیہہ شے ݙٹھی ہے، کیوں کھلدا پیا ہیں؟ اوں آکھیا، بھولی ملکہ، وقت ہی گزر ڳیا، کھل ہی کھلیج ڳئی، ول وقت آسی، ول کھل کھلساں، وت تیکوں ݙسیساں۔ اوں آکھیا، ہک ڈھک ݙیو۔ وت ڈھکا ڳیا۔ راتیں دلہن دے کمرے دے وچ بادشاہ دی جیڑھی ملکہ ہئی، اوں اپݨے بیٹے کوں بھیج ݙتا۔ او جے لڳی اڳوں، دلہن تاں پہلے ݙٹھی ویٹھی ہے، اس آکھیا، توں تاں ہے نہیں میرے گھر والا، توں کون ہے؟ نکل کھڑا تھی۔ اوں اوکوں ݙو جتیاں مار کے بھڄا چھوڑا۔ جی دوستو، قصہ تھوڑا لمبا ہے، تاں کیونکہ ہݨ اے 15، 16 منٹ دا تھی ڳئے، وت اپلوڈ کرݨ واسطے بڑا مسئلہ بݨدا ہے۔ تے اڄ اے تہاکوں میں ادھا قصہ سݨائے، تے کل تک گزارا کرو۔ کل انشاءاللہ اس قصے the part 2 میں دوستاں دی خدمت وچ پیش کریساں۔ اگر تہاکوں پسند آیا ہووے تاں میکوں ݙسائے چا، تاں وت میں پارٹ 2 اپلوڈ کریساں، ادروائز کونا کریساں۔ اگر پسند آئے دوستو، کمنٹ لازمی کرے، اس کوں لائک he کرو، شیئر ہی کرو تے میرے چینل کوں سبسکرائب ہی کرو۔ جی دوستو، سوہݨے رب دے حوالے، اللہ حافظ۔